گیون کورمت پن اپلوڈ صبح وچ میں تٹھ گیونس اک لچھ لک تم یمو سہ گیون وچھو اخ لچھ ونکن آ گومت پانچن لچھن کلکت آ گومت دہن لچھن یعنی یوت لک پسند کران کا ون اگر ات برعکس میون کھانا بوئے نعت پن یہ وچن بڑ بڑی دہ ساس تروہ ساس پندہ ساس باقی وچن لیکن ہوت گیونس کور تیتھاو لائک تیتھاو کور شیئر تیتھاو پکنو سو بروڈ اللہ پاکی قسم یتن کا حدیث ابد کہاں آ رہا ہے۔